وقت تک کسی باتمی جوان کو موت نہ دے جب تک 14 قضاوات نہ ہو جائیں۔ لاکھوں دعاؤں کی دعا ہی نہیں سکت بندہ شیع پیدا ہوئے آمین نہ کہ میرا مالک ہم وارث کے ہوتے بے وارث ہیں، سلطان عادل امام زمانہ کا جل ظہور فرما، ہم اس قابل نہ ہم کے امام کی زیارت سکیں۔ میرے اللہ یہ جو ہاتھ بند ہے سخی حسین کے زخمی ہاتھوں کا اس عزت والے سے کوئی خالی ہاتھ نہ جائے، درود نے سب آپ کافی تشریف فرما ہو، درود مہد عبادت ہے جائیں جو وعدہ اللہ شریک کی شریک کوشش کرو مل کے بلند تر سر ادراک کب کو شہ مشرقین کا زیادہ نہ ملن چھوڑا نہیں ہے آپ بانی دی سیت نال مالک پھر فدا سے جتنے باب اس کا مانگ سن مالک سارے اضافہ فرمائے اگر بھائی ڈرنا شروع کیجئے ادراک کب تجھ کو شاہ مشرقین کا میں حسین علیہ نہیں کی تھی حسین دشمن گال کر سکتا مجھے حسینی بیٹھا ہوئے تھے نمانے دکھتا لگسی ادراک کب ہے تجھ کو شاہ مشرقین کا سفر کرنے لگنے بھی اپنا گھر ہے دے دے ماں کے منجرہ حضرات خضبیر میں اندازہ کرنا بھی میں کتنا پڑھ اپنی صحیح بول سین ادراک کب ہے تجھ کو شاہ مشرقین کا ممنون لا الہ ہے زہرا کے شہر کا حجی حسین نوگرہ ہاتھ بڑھتے حسین تجھے حیدری ادراک کب ہے تجھ کو شاہ مشرقین کا ممنون لا الہ ہے میں پہلے کرنے لگا حسین با جادت جس سمجھ آوی تو بات بولے ہی میں نہیں شاہد فاطمی دا حق جس سمجھ نہ آوے تو بات میں نو معاف کرے میں کہ ادراک ہے تجھ کو شاہ مشرقین کا ممنون الہ ہے زہرا کے چین کا اور سچ تمہارے خاک میں مل جاتے مفتیوں حسین کا تو میرا یہ بڑھنا پیا ایک سلام کرنا چاہتا سلام ہے ان قدموں پہ جو تربت حسین کی طرف بڑھ رہے ہیں چیلم دی مجلس سے سفر سے تھے اربعین محنت کرے ساں چھوڑے لاکے جتھے بھی اربعین دے وی سفر دے ہونی سفر وی سفر جتھا بھی مشی ہوئے واق ہوئے اربعین واق ہوئے کوشش کرائے ہر بات میں شرکت ضرور دیکھو نا کتنا کریم ہے حسین بندہ ارمانی ہوندہ یار میں نام آن سکیا حسین اتنی کریمی وکھا دی تھی پاکستان میں کر ہر ملک ہر جگہ ہر چوک ہر گلی حسین دی مشی ہو رہی شیمیں بادشاہ پر میں نے کوشش کر میرے دادے حسین دی قبر زیارت منو مندیا کا مولا اتنی تاکید پر میں نے پہ وجہ کے بادشاہ پر میں کوشش کر میرے دادا حسین کی تربت کی زیارت کرو تاکہ تم کے راستوں سے واقف ہو سکو اچھا چلو میرے دیویں بانیان حکم کی حکم دی تعمیل دی زیادہ ٹائمی نہ لے ونجا سفر بھی ڈھیر کرنا ہے کم سن ہے مگر موسنائے ذات جلی ہے یہ دعا چاہیے میں داد کی لالت لے کی نہ دیو اگلے مزرج میں اپنا موضوع جڑے بندے بعد ہی چاہوں انہوں اپنا موضوع آپ دس رہے ہیں میں کہ کم سن ہے مگر موسنائے ذات جلی ہے خالق کی قسم نور سراپا ہے سکینہ آئے آئے جڑا حسین بادشاہ دی دید عزت بول سکتا ہے وہ بندے جو محنت کرے سمجھ بولے ضرور کم سن ہے مگر موسنائے ذات جلی ہے کم سن ہے مگر موسنائے ذات جلی ہے پردہ میں عزت پہ حسین بادشاہ دی عزت دار دیدی تو نہ بولتے اپنا مقدر میری اپنی قسمت کم سن ہے مگر موسنائے ذات جلی ہے خالق کی قسم نور سراپا ہے سکینہ ادراک نے صدیوں کا سفر کر کے یہ جانا شبیر محمد ہے تو زہرا ہے سکینہ اللہ اکبر آبی حسین دلو کر بولے حیدری علی علی جیو پہ مالک دیا دینے
سفر کر کے یہ جانا شبیر محمد ہے جب ملنگ تیری وادی قسم نے 4 نظریں اور پڑھی ہے پتہ نہیں کوئی بولے نہ بولے مقدر دی گالے تیری خاطر میں ورکی الٹا دیتے ہیں اسلام کے ویکھے میرے پاس ہے اسلام کے تن پر ہے سکینہ تیری چادر سلام ہے آپ وضو ہو کے فضیلت پتر دی اگر محنت ہوئے تو دعا کر دے جزاد بے شک نہ دیو دعا کر دے اسلام کے تن پر ہے سکینہ تیری چادر شریعت پہ یہ فیضان ہے تیرا جڑے دیاں دے پیو بیٹھے ہو تھوڑے واجب بولنا باقیاں دی مرضی اسلام کے تن پر ہے سکینہ تیری چادر کربل سے شریعت پہ یہ فیضان ہے تیرا اور ہر بیٹی کا سر ہے تیری ہی رضا نے دارین کے ہر باپ پہ احسان ہے تیرا بھائی جڑے دھیاں لے اچھا ہے لڑی اگر علی دا عشق خون ہی چھوڑے نا بس زبان دی ضرورت نہیں ہو ہے آج کی اس نظم میں پوری مجلس حسین بادشاہ دی دار تھی لدوی کہ غربت بھی سیل چاہے تھوڑے فرات عشق کا دل اس بی بی دے فضائل گھٹ پڑے گئے لیکن ہے تفاق یہ میں وڈی سینڈ دے فضائل ہے یہ میں سینڈ دے فضائل ہے پر میرا دل ہے 2-4 منٹ بیٹھنا آج فرات عشق تے قابو رکھنا ہانج تے کرنا 2 فضیلت یا گلنا سکنا آج کی اس نظم کا عنوان سکینہ خود جسم رسالت کے لیے جان سکینہ سلامت ہے آج کی اس نظم کا عنوان سکینہ خود جسم رسالت کے لیے جان سکینہ مصرہ سننا تعلق نہیں رکھتا ویکھنا رکھتا ہے خود جسم رسالت کے لیے جان سکینہ کربل کے محمد کا ہے قرآن سکینہ حق بندہ حسین یادا دیو پہ دیو دے رہو دیاں دے رہے ہونے یار کربل کے محمد کا ہے قرآن کربل کے محمد شمشیر جڑا بندہ آدھا ہے میں اردو سن لیندہ اگلا مصرہ ضائع ہو گیا میں دکھی ویسا میں سفر تے اپنے آپ نلاکسہ ضرور میں تھے گل کی تھی کیوں آئی کربل کے محمد کا ہے قرآن سکینہ دنیا بھی سکینہ تجھے پہن سکینہ دنیا بھی سکینہ دنیا بھی سکینہ تجھے پہچان سکینہ دنیا بھی سکینہ تجھے پہچان سکینہ بیٹی تیری مدحت میں یہی بات بڑی ہے تو ایسے تسکین حسین ابن علی بی بی تیری مدحت میں یہی بات بڑی ہے تو بات سے تسکین ہے حسین ابن حسین بڑی معرفت نہ سنا کون ہے حسین دیدی سر چوائے توصیف میں شبیر کا سر بول رہا بی بی دی فضیلت کہیں پر کتنا پڑی فرات عشق قابو رکھا میں فضیلت پڑھنے لگا کتنی عزت دار حسین دی تھی کتنی عزت دار اصغر بادشاہ بابر ہوائی دی ہے سر چوائے توصیف شبیر کا سر بول رہا ہے ہر بات میں زہرا کا اثر بول رہا اللہ اکبر اللہ جی حسین دنوں کرو توصیف میں شبیر جڑے پچھو بیٹھے ہو ہم سفر ہو توصیف میں شبیر کا سر بول رہا ہے ہر میں زہرا اثر بول رہا ہے ہر بات زہرا کا اثر بول رہا ہے آغوش میں حاجات کا در بول رہا ہے توصیف میں شبیر کا سر بول رہا ہے ہر میں زہرا اثر بول رہا ہے تو میں کا ہنر بول رہا ہے آغوش میں ہاتھ کا تو بڑی میں دیدی کے پرسوں تو کے سنسی آغوش میں حاجات کا سر بول رہا ہے
نے دیا ساتھ ولی ابن علی کا قدمہ پر جھولا جھولاتی ہے علی کا ہاں حسین دماد نہیں بولے ہاتھ چوبے ہے ولی کا ہے فاطمہ ہے فاطمہ پر جھولا جھلاتی ہے ملنگ ہے فاطمہ پر جھولا جھلاتی ہے چل میں پہلے پردہ کروں گا میں کہ چھوڑ دے مصر پتہ نہیں کوئی ماتمی حکمی چپ رہ گیا میں اپنے آپ ہی جرمانی ہوں یا ہوں ملنگ صرف تو بول یا میں زندگی باقی ہوں لین جانے تو حسین جانے گل کرنے لگا ہر جنگ میں باطل سے رہی برسر پیکار نا سر چاہے میں حسین بات جادی عزتدار دی فضیلت پڑھدا پیا کون ہے حسین دی سر چاہے ہر جنگ میں باطل سے رہی برسر پیکار رکا جانتے ہیں انکل جی جتنے عزتدار ہے بیٹھے اگلا مصرع سمجھ آونے نا اقبال ہاتھ چاہ کے تائی ضرور کرے تفسیر ویر جنگ سمجھ نہ آوے وہ میں کو معاف کر دے اشارہ سمجھیں ہر جنگ میں لالا ہر جنگ میں باطل سے رہی برسر پیکار عزت کہندی پڑھدا پیا پاک حسین دی پاک دی ہر جنگ میں باطل سے رہی برسر پیکار شبیر کی سجاد کی باکر کی مددگار ہوئے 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 پتہ نہیں وہ کہہ لینا ہے جڑا ہونی چپ کر گیا یار ترے امامہ دی مددگار دنا ہے سکینہ میں کہ ہر جنگ میں باطل سے رہی برسر پیکار شبیر کی سجاد کی باکر کی مددگار حالات کی تلخی میں یہ بابا کی ادادار اسلام کی ہر جنگ میں ہر جنگ پہ تیار اسلام کی ہر جنگ میں ہر جنگ پہ تیار مجھ سے جانا اسلام کی ہر جنگ میں ہر جنگ آخری مادنی دائی ہر جنگ پہ تیار ہر دور کے ہر شمر سے ہر بار لڑی ہے ظاہر میں یہ چھوٹی ہے تو باطن میں بڑی نعرہ حیدری تسی بھی مولا حسین دا کھاندے ہو ملنگ بھی کھاندے یہ ہو وقت دا زوارا مولا حج عمرہ ہی کرایا میں کو تھوڑے کو لنگر نہیں کرتا جیڑا نعرہ مرے سی اس سال زواری کرے سی نعرہ حیدری حسینیت حسینیت زدیدیت زدیدیت ہر بیت دشمن تے لانا جڑا دلو گردار اس تے بھی لانا جڑا مولا دا کھاتے گلا کرے اس تے بھی لانا نعرہ حیدری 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 کل ایمان کل قرآن نعرہ حیدری مالک دھیان دے ایک نصیب ظاہر میں یہ چھوٹی ہے تو لمحہ میں تھوڑا ایک ہدایہ نہیں کر رہا باطن میں بزرگوں دعا کر رہے ظاہر میں یہ چھوٹی ہے تو باطن میں عباس کی آنکھیں تھی کسی جاؤ حشم پہ جڑے غازی بادشاہ دے مرید ہون گل صرف تھوڑے نال جڑی گل میں انگل شمشیر ہون کر رہے ہیں اوکھا کام ہوندے مسائب وچ فضائل کرنا جڑی گل میں ہون کر رہے ہیں تساں اج تے یہ گل مسائب ہی سنی ہے یہ نہیں سی مسائب ہی سنی ہے یہ گل میں فضیلت وچ کرنے لگا میں کہ عباس کی آنکھیں تھی کسی جاؤ حشم پہ گل اگلا مصرع سنا ہے عباس کی آنکھیں تھی کسی جاؤ حشم پہ رکھے تھے کبھی ہاتھ سکینہ کے قدم پہ عباس کی آنکھیں تھی کسی جاؤ حشم پہ رکھے تھے کبھی ہاتھ دا محرم صلاة 8 تک قابو رکھا ہے دا محرم 61 ہجری رکھے تھے کبھی ہاتھ سکینہ کے قدم پہ ایک آس تھی امید تھی خدمت کے بھرم پہ غازی کا عقیدہ تھا سکینہ کے کرم پہ جڑا غازی دا نوکر بیٹھے جڑا باپ دے علم کو پہن کے کھاتا ہے غازی کا
अकीदा था, गाजी का अकीदा था, गाजी का अकीदा था। ए अब्बास बादशाह का पंजा 1400 साल थी गए, ए हाथ बुलंदे बच के गाजी का अकीदा था। सकीना के कदम पे रखे थे हाथ, सकीना के कदम पे गाजी का अकीदा था। सकीना के करम पे क्या वो सिलसिलाए और गाजी जान आई, वो सिलसिलाए झुकने नहीं देती, जो हाथ झुका है उसे झुकने नहीं दे। ये नहीं जो हाथ बुलंद होवे हैदरी गाजी का अकीदा तो सकीना की तरफ, वो सिलसिला औज को रुकने नहीं देती, जो हाथ है, जो हाथ झुका है झुकने नहीं देती। सिर चांद आखिरी छह मिसरे बान तबावन लेकिन राजी रवैल गुरबती पढ़नी है। गुरबत में सकीना का बड़ा जाओ हशम है, फजीलत आखिरी छह मिसरे। गुरबत में देखना मेरे बड़ी मेहनत की मेरी मेहनत अलग ना हो। गुरबत में सकीना का बड़ा जाओ हशम है, आलाम में दुख दर्द में बच्ची का भरम है, बाजार में चलने की यूं तरतीब है। शाम दा बाजार तारीख दी गल करते हैं, बाजार में चलने अगला मिसरा पढ़ के वेखना भी मैं नतीजा देने लगा, बंदा मेरे नाल नतीजे दे पीछे रह गया। बाजार में चलने की तरतीब रकम है, सज्जाद के कदमों पे सकीना के कदम। होए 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 जब समझ नहीं आई सज्जाद के कदम ना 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 आखिरी बात नहीं दी। हुण तू हुसैनी है तो तेरे ते वाजिब है बोलना, बाकियां दी मर्जी है। मैं कह चल यूं तरतीब रकम है, सज्जाद के कदमों पे सकीना का कदम है, सज्जाद के कदमों फजीलत की, सज्जाद के कदमों पे सकीना है। मैदान है मुबालेदा गवाही है तौहीदी, पंज तरफा गया मुबाले दे मैदान ते चलन दी तरतीब के आगे मोहम्मद है पीछे बतूल है भाई मुबालेदा मैदान। ए है शाम का बात इथे तौहीदी देवनी है, बचावनी तो बचावनी नबूवत बचावनी विलायत। बाजार में चलने यूं तरतीब रकम है, सज्जाद के कदमों पे सकीना के कदम है, शब्बीर की तस्कीन के पैकर में ढली है, फिर फातिमा इस्लाम बचाने को चले। दरूद पढ़ दो सारे हजरात। माँ बाली मर्तबत बड़े बाप का बड़ा बेटा बाबा अदनान शाह जी, बस वो आगे चूमे ही चले जाते थे हाथों पे उठाकर, या आबाद आई ना अकबर दा बाबा ते हुसैन थी नल कितना प्यार कर दाई, वो प्यार सुनाने लगा। चूमे ही चले जाते थे हाथों पे उठाकर, लोरी भी दिया करते थे कुरान सुनाकर, खुद फर्श नशी होते थे कुर्सी पे बिठाकर, अक्सर ये कहा करते थे सीने पे सुलाकर, भीग सीने से समा के ना दे अपनी बचड़ी दे सिर दे बोस दे के हुसैन रो रो के फरमाने तुझसे ही सकून में है मेरा सादर सकीना, सादरा दिन सीने को तुझसे ही सकून में है मेरा सादर सकीना, आलाम की रातों में शबे कद्र सकीना। या सैयदा कोशिश करना जेड़ा पुरसा देना आया बैठा है जरूर जिंदगी दा नहीं पता अब कलंदर शाह शाला को कहंदा होवे मलांग जिंदगी दा नहीं पता जेड़ी पर्दे तशरीफ फरमा मेरी मामा बहना बे औलाद हो। मैं अच्छे मिसरन तक औलाद एक नुस्खा दसेंदा पिया पुत्र लेवना किवें। मैं सैयदा बाबा मिंबर शबीर पे खड़ा, मेरी उम्र तो सारा बादशाहां दे नौकरां, लेकिन मैं खसूसन अपनी जाकरी पिनिए से मासूमा सैन को लूं। मैं एक कपड़ा गल च पा के तो नुस्खा
کا دسینا عمل تو ساں کرائے چاہ کہ میرا ایمان ہے عقید ہے حسین دی خالی نہ مڑے سی جس گود میں اولاد نہیں وہ کبھی آئے یہ قیمتی نسخہ ہے سنے سب کو سنائے کیڑا نسخہ پہلے تو وہ رو رو کے سکینہ کو بلائے پھر اصغر بے شیر کے جھولے کو جھلائے پہلے تو وہ رو رو جی میں نو کرا پہلے تو وہ رو رو کے سکینہ کو بلائے پھر اصغر جی میں نو کرا ہاتھ نہ بدھو پہلے تو وہ رو رو کے سکینہ کو بلائے پھر اصغر بے شیر کے جھولے کو جھلا میں نو کرا ہاتھ نہ بدھو پہلے تو وہ رو رو کے سکینہ کو بلائے پھر اصغر بے شیر کے جھولے کو جھلائے میرا عقید ہے بے شیر کی ہمشیر ہے دکھ دور کرے گی اصغر کے وسیلے سے ہی آغوش بھرے رو کے آدھی اصغر بہن مجبور ہے اصغر میں پانی نہ دے سکی اصغر میں کوشش بڑی کی تھی آئی اصغر میری ہنجو سک گئیاں اگر ہنجا بنیا میں اپنی ہنج تک پواوا مضمون اوکھے باوے جی ہونے ہیں میرے تو بہتر مسائب پڑھنے والے موجود ہیں راضی رہا ہے 5 یا 10 منٹ لکھائے میں آپ سیدہ حسین کا مسئلہ میں آپ برداشت نہیں کر سکتا چلو اعلان ایک میں کرنا آئی چلو اسے غربت عالم کرنا 12 نومبر 2021 بروز جمعہ اس حسین دنان دا ایک ذکر تھوڑی بھی چاہیے تھوڑے سارے عدداران دے کو ہاتھ بد کے منت کر سا آوے سو عدداران دی خدمت کرن دا شرف حاصل ہو ویسی جتنے ہو تو سارے بانی ہو حسین دی مظلوم دی ماتمداری ہونی ہے بی بی دنان دا مناسبت نال مجلس کم سن ضعیفہ کا ماتم تو چپ کر گئے شاید لفظ سنا نہیں میں کہ کم سن ضعیفہ کا ماتم سارے بانیوں حاضری کرائے شام دا زندان میں لگ رہا کم سن ضعیفہ کا ماتم جڑے چپ بیٹھے ہو انسان نال دسائے تساں کہ نہیں 4 سال دی بڑھڑی ڈٹھی ہے یا سیدہ شام دا زندان 8 یا 9 قدمہ دا فاصلہ ہی ملان بہن بھراد درمیان اتھے بیٹھی حسین معصومہ اتھے بیٹھے میرا مولا سجاد پھر فدا حسین میں کو نہیں پتہ سید ہاں میں اندازہ ہی نہیں کر بھئی این 9 قدمہ فاصلے براد آندیاں تائیں کتنی دفعہ چھڑی حسین دی تھی تے کتنی دفعہ اٹھی ہے اتنی کمزور ہو گئی ہے اصغر دی بہن اس 9 قدمہ دا حسین دی تھی ایویں طے کی تے جیویں کربلا پہ میں جو حسین دی لاش پہ آیا جی نوکران جڑا ماتمی آئے بیٹھے ہاتھ جی میں نوکران ہاتھ نہ بدھو جڑا ماتمی ہے ہاتھ سینے تو ضرور آگے کلام نہ بڑی تسلی نہ بھرا دے نیڑے آکے نا کہ بھرا دے کمان دے ہاتھ رکھے حسین دی تھی سجاد جی معصوم سجاد ایک سوال ہے رات بدیے باکر دے بابے دی سید رو کیا کہ معصومت ہے سوال عجیب ہوں دے جلے تو سوال کر دیئے نا میرا کلیجہ پھٹ دے رو کیا دیئے سجاد ہو سکتے ہیں میری زندگی آخری سوال ہو گئے سجاد آج بھرا سمجھ کے نہیں امام سمجھ کے آئیں گا تو امام ہے میں تیری رعایا تو امام ہے میں تے کوئی امام سمجھ کے آئیں گا میرے سوال دا جواب ماں دی جھولیے جو بزرگ ہو سن دے سوال تو بس آئے نکل سی جڑے علیہ سنت برادران انہوں نے شکر گزار کر تو سارے کاروان شامل ہو گئے سجاد سوال ہے سیدہ کہ پوچھ رو سجاد سوال ہی کچھ ہے باکر دبابا میں کو اتنا دسا پیاس دے کتنے درجے یا سیدہ یا معصومہ یا کو سمجھ آئیے وہ بندہ ہاتھ سینے تو ضرور آنے سجاد میں کو اتنا دسا پیاس دے کتنے درجے رات ردی امام نے سید رو کیا کہ 4
मासूम आखे केड़े सैयदा के प्यास दा पहला दर्जा है जना प्यास दी शिद्दत वधी है ना वद इंसान दी ज़बान खुश्क हो वेंदी है ते तालू नाल लग वेंदी है रो के आदी वे बाकिर दा बाबा ई दर्जे ते मेरा बाबा हुसैन फैज आई सज्जाद रो के कहते को किवें पता बीबी रो के आदी सज्जाद दा मुहर्रम 61 हिजरी करबला दा मैदान सज्जाद तू ता आलम गश चाई सज्जाद जना अकबर भिरा मैदान च गया आई ना सोहनी जंग करेंदा पिया अकबर अचानक लड़दा अकबर वापस आया है घोड़े दी वी तू लथा है बाबे दे सामने हाथ बद के रो के अकबर आके बाबा मैं तू पानी दे बाबा मैं को तस लगी है जो जवान है बैठे हो बाबा मैं को तस लगी है सज्जाद बाबे अपने दोए हाथ अकबर दी दाढ़ी दे तले रख के रो के आके अकबर दुआ मांग शाला कोई जवान पुत्र गुरबत दी हालत विच बुढ़े प्यो को कुछ न मंगे अकबर ते पानी मंगे हुसैन मजबूर है अकबर एक काम कर अपनी ज़बान मेरे मुंह च पा सज्जाद अकबर भिरा बाबे दे मुंह च ज़बान पाइए बार कट दी ते रो गया दई बाबा थोड़ी ज़बान तो मेरी ज़बान तू भी ज्यादा खुश है बाबे रो गया दई अकबर ते तो मैं कुदा सकता तू कितना दसा अकबर मैं हुसैन कह को दसा मैं कितना अमीर बंदा जड़ा हाल नहीं कर सकिया अमीर बंदा जब हाल सीने ते नहीं आया दीन होकर हाथ ना बदल बड़े आराम से अकबर मैं हुसैन कह को दसा सज्जाद प्यार दा दूजा दर्जा सैयद दा प्यार दा दूजा दर्जा है जब प्यार दी शिद्दत वधी है ना मत अखां दे सामने अंधेरा आवे रो के आदि जड़े जवान बैठे हुन सैयदों की मिन्नत करे सा हाय जरूर करे रो के आदि सज्जाद ई दर्जे ते मेरा भिरा कासिम फैज आई सज्जाद के कीवें रो के आदि बड़ी सोहनी जंग लड़दा पिया हसन दा यतीम अचानक लड़दियां हसन मेरा खैम कासिम मेरा खैमों दे पासे मुंह करके रो के आखे अम्मा मैं को तस खा गई है अम्मा मेरी आंखां दे सामने अंधेरा आ गया है अम्मा मैं या सैयदा मेरी सैन ना मातमियां दा मातम कबूल कर आ मेरी सैन ना दे मातम कबूल कर सज्जाद प्यार दा त्रीजा दर्जा फर्द तशरीफ फरमा मामा बहना थोड़े से दा जुमला प्यास दा त्रीजा दर्जा सैयद रो के प्यास दा त्रीजा दर्जा है जेदा प्यार दी शिद्दत वधी है ना इंसान मुंह खोले तो बंद नहीं कर सकता बंद करे खोल नहीं सकिया जब पता लग गया वो बंदे दी बेवफा है निकल गई है इंसान मुंह खोले तो बंद नहीं कर सकता बंद करे तो खोल नहीं सकता रो के दिए सज्जाद ई दर्जे ते मेरा भिरा असगर फैरई करबला दे मैदान असगर दियां मुठियां खुटियां यार मुंह खोले तो बंद नहीं कर सकता बंद कर जड़े मातमी आ जाते जरा हुसैन दी धी दा मातम करना है मेरे नाल वादा करो हाथ धोवे ते सर ते जरूर आवे सज्जाद त्रै दर्जे दस के ते चुप कर गया रो के आदि वे बाकर दा बाबा आखिर चार ही नहीं दस्ते तराए नहीं सज्जाद प्यार दा चौथा ते आखिरी दर्जा रुन्ने बाकर दा बाबा सैयद रो के आदि मासूमा प्यार दा आखिरी ते सब तू तेरा प्यार इंतहा तो पहुंच दिए ना बद इंसान दा गोद हड्डियां तू जुदा थी वैंदा या जुमला के सज्जाद अपनी दूए बावा भिरा दे सामने करके रो गया दिए सज्जाद मेरा गोद हड्डियां तू जुदा नहीं आता मातम ओ सज्जा मातम करना ओ सज्जाद मेरा गोद हड्डियां तू जुदा थी गया ओ सज्जाद मेरा आखिरी सलाम ओ माकू बाबा हाँ सैयदा हाँ मेरी सैन ना मातमिया दा मातम कबूल कर जब मातम नहीं आता सर तले कर ले जरा हुसैन दी धी दा मातम नहीं कर सकता वो सर तले करे मैं पढ़ता जिंदगी दा पता नहीं सज्जाद बाबा मिला इतना दुख है हुसैन दी धी दे जुमले सा कर लो ते तख्त बैठा लाइन मुंह दे बाहर जमीन दे उठ के आदत कयामत आ गई है सिपाही आदत कयामत नहीं आई तेरे जिंदान वारिस कयामत दी 4 साल दी थी
جڑی بابے دا نا چاہ کے بین کر دیئے شام دے در و دیوار ہلن لگ ویندن سادے بالا کو دودھ چنگا نہیں لگدا یہ آندے منو کہہ دی کو ساڑھا وہ کہندہ پہ آنا آیا سید سجاد بین کو رون دیئے سید رو کہہ دے حیاء نہیں آندہ بابا ہی اس دا مارے تو پوچھ دے رون دی کیوں ہے آدھے چوپ کران دے کوئی طریقہ ہو سی سیدہ کہ ہاں ایک طریقہ ہے کیڑا سیدہ کہ وہ کو بابے دا سر دے چاہ تو نہ رو سی ہو سکے کوئی زمانت سیدہ دے میں امام بن کے وعدہ کریں دا تو سر دے نہ ہو سی نہ رو سی جڑے دیاں دے پیو بیٹھے ہو نہ ہو سی نہ رو سی حسین دا سر ملا سید سجاد کو ادب دی دھرتی ہے میرے بعد باوے ہونا میرے بعد بیٹھن ادب دی دھرتی تو ایک کمال نہ آئے ایک جملہ ادب دا پڑھا جنہیں ادار بیٹھے ہو پیو دا سر ملے پتر کو میں ایویں آندھا رانا دا محرم 61 ہجری کربلا دے میدان تو بعد کہیں پہلی دفعہ ادب نال حسین دا سر چاہے پورے دادیاں دیاں مجلساں جے میں کھولن لگ گیا کہیں پہلی دفعہ حسین ملانگ کہیں پہلی دفعہ حسین دا سر ادب نال چاہے پیو دا سر چاہ کے زندان چاہے سجاد سید رو کیا کہ معصومہ بابا ملان آئے جدا میں آسان دا سین دے دوران دی شبیہ سی سجاد قد معصومہ بابا ملان آئے بی بی عدی سجاد منت لا آخری گل مان میں زمین تے سمدیاں بابے دل سار میں دے سینے تے رکھے سیدہ کے وجہ کے رو کیا دیئے میں محسن توحید دی دھیاں میں لجپال حسین دی دھیاں میں سخی حسین دی دھیاں میں اس پیو دی دھیاں یا خدا دا قرض ہی نہیں رکھا میں اپنے بابے دا قرض لہیں دیاں سجاد کے کیڑا قرض کیا دیئے سجاد جدہ بابا سفر تے ونیا جڑے دھیاں دے پیوں بیٹھے ہو ایک بار میرا نہیں رکھا جدہ بابا سفر تے ونیا نا تے بابا والا بابا زمین دائی تے میں دا سر چم گیا دائی سکینہ میں مطلع ہویا سکینہ میرے بٹے سکینہ میں ہویا تو میرے سینے تے سام میرے دکھاں دے علاج دنا تمہیں سجاد اس لے تھکویا دائی سجاد آج میں تھکی ہویا سجاد میرے سینے تے رکھے او میرے دکھاں دے علاج دنا حسین یا سیدہ بس کہنا پیا پیوں دا سارا ہے دھیر اکھا باندان حسین یا دورانے تیاری کرائیں اکھا باندان حسین بادشاہ دیاں رو کیا دیئے بابا سنان لگا جڑے حسین بابا اکھا جائے کربلا تے کو کھنڈے خنجر نال مارا آئی نا کربلا تو کوفہ تو شام سارے تو کدائی تناچے مرے گا کدائی تابیانے مرے گا حسین دی اکھا نہیں کھلیاں رو گیا دیئے بابا کھول بابا تیریاں بہنہ زخمین حسین دی اکھا کھلیاں رو گیا بابا اکھا کھول میں 4 سال دی عمر اتزر دی گئیاں حسین دی اکھا نہیں کھلیاں ایک ایسا ویر کی تے حسین دی حسین بادشاہ دی تھی تار قیامت آئیے شام دیکھ بی بی رو گیا دیئے بابا میں کو تیری امامت دی قسم ہے ایسا دکھ دسن لگیاں جیڑا آج دیں میں سجاد کو نہیں دسا جیڑا آج دیں اممہ رباب کو نہیں دسا رو گیا دیئے بابا اکھا کھول بابا دادی آنگ میں اسمیاں ٹوٹ گئے وے بابا اتنا حرام بابا کدائی گھوڑا دے نال بھجے دے آنو کدائی اٹھ دی پوشت بند چھوڑے دے آنو او بابا میں تھک پئی ہاں حسین دی اکھا نہیں کھلیاں رو کے دیئے بابا اکھا کھول نہ کھول تیری مرضی لیکن دھی دے دکھا دی کہانی سن وے بابا جدہ کربلا تو کس دیا ہی نا تیرا قاتل نیزے چاہ کے شاید خیمہ چاہ گیا ہے کدائی تیری بہن زینب کو تازیانے مرے دے آن کدائی تیری بہن کلثوم کو تازیانے مرے دے آن کدائی میری بہن کبرا کو تازیانے
جانے مرے ہر بابا صرف ایک خیمے لٹنا میں کو دکھ نہیں بابا انہا حرام زادہ خیام کو چاروں پاسوں بھا لائیے بابا ایک خیمے میں دے دامن کو بھا لگئی بابا میں خیمہ دوبار آیا میں بھا مجھے نہیں بیان اے بابا میں دٹھے شمر حرام زادہ دور دا ہویا میں دے قریب آندہ پیائی بابا میں بطولم میں بھی دوڑنا شروع کی تھا وے بابا اگو گھوڑے سواران پچھو شمرائی بابا ہی حرام زادہ میرے آیا اس میں نے برنا کا ہاتھ پایا بابا کنیا باندر پیر چھگلا وے بابا پیر لاؤ سنا دے بابا کنیا باندھار تے اس پیر چھک دے او بابا اس نیت گھر کے آج تئی نام سجے سجدیا او نام یا معصومہ یا سیدہ ماتم کرے جڑا حسین دا ماتمی ہے سیر دا ماتم ضرور کر اے او دوران جڑے پیو عید علی پیار نال پوائے آنا حرام زادے ای رنگ نال لہن حسین دی بھی 7 قدم زمین پہ اٹھئے وقت زمین پہ بن چاہیے رو کے ابھی چاچا با او چاچا او میری والا کرسو برداشت بڑا وقت جملہ کرسو برداشت زندگی دا پتہ نہیں کرسو برداشت جڑے حسین دا ماتمی آئے بیٹھے ہو کرسو برداشت دیکھنا میرے پاس ہے یا سیدہ پہلے میں آپ پانیاں سین دا پہلے حسین کو حسین دی دی دا پرسا آپ دے سا بد جڑے ماتمی آؤ بد سید نال وعدہ کرے میں جملہ پڑھا ماتم ضرور کریں یا معصوم یا معصوم یا معصوم آج میں سن رہا ہوں سچات بہن کو رسیاں نال دفن کی بہن بچہ کے صدمہ امام کو بندے تھا مولا ہم نے سنا ہے آپ کے دادا سجاد نے آپ کی دادی معصومہ کو رسیوں کے ساتھ دفن کیا سید فرمایا سچ اس اگر مولا کیوں رنا رضا دا بابا سید رو کیا کہ میں دادے دی مجبوری آئی اس اگر مولا کئی مجبوری آئی جب اس اگر کئی مجبوری آئی باب الحویج ستویں بادشاہ اپنا سر دیوار اتوارا خون جاری تھی رنا سجا رنا رضا دا بابا سید رو کیا کہ اگر میرا دادا شام میں زندان میری دادی دیا رسیاں کھولے آچانا وہ تو جتنے ٹکڑے کربلا قاسم دے تھایا اتنے ٹکڑے شام وچ میری دادی او پتر ہوئی او اے وعدہ او پتر ہوئی اے ساری دھیے او کربلا اب آپ کے ساتھ